کپرو جي بااثر وڏيري جو پورهيت سان فراڊ، جعلي چيڪ جو فراڊ سامهون اچڻ تي بااثر وڏيري جو ساٿين سميت پورهيت تي تشدد. خبر اوهان کي ڏيون پيا کپرو کان جتي مزدور پورهيت امام بخش رونجهو صحافين اڳيان دانهيندي ٻڌايو ته مقامي بااثر وڏيري ارباب گجو ڏي منهنجا پئسا رهيل هئا جنهن مون کي 70 هزار جو چيڪ ڏنو جيڪو ڪيش ڪرائڻ لاء لاڳاپيل بئنڪ کڻي ويس ته چيڪ جعلي نڪتو. جڏهن ان ڳالهه جي شڪايت مون مذڪوره وڏيري کي ڏني تن پنهنجي غنڊن کان مون کي نه صرف سخت تشدد جو نشانو بنايو بلڪه پئسا ڏيڻ کان به صاف انڪار ڪري ڇڏيو. متاثر پورهيت اعليٰ اختيارن کان مطالبو ڪيو ته مذڪوره وڏيري خلاف ڪارروائي ڪري مون سان انصاف ڪيو وڃي. سو ارباب گجو مون کي چيڪ ڏنو آهي، وهنوار مون سان ڪونه ٿو ڪري ۽ مون بئنڪ جمع ڪرايو بئنڪ مون کي واپس ڏنو آهي، اڪائونٽ ۾ پئسا نه آهن. مون گهر ڪئي ان تي مون کي ڌمڪيون ڏنيون اٿس ته پئسا توکي ڪونه ڏيندس توکي قتل ڪندس توسان وڙهندس. ها بلڪل مهمون آيو آهين. اڇا. ها بلڪل آيو آهين. اوهان هاڻي ڇا ٿا چاهيو؟ اسين چوندا اسان حق ٿيو وڃي وهنوار ڏي اسان کي. تو هن کي چيو ته ڀئي جعلي چيڪ تو مون کي ڇو ڏنو؟ مون بلڪل چيو هن کي اطلاع ڪئي آهي گهر ڪئي آهي وهنوار جي. توهان هاڻي ڇا ٿا چاهيو؟ اسين چوندا اسان جو وهنوار ٿيو وڃي انصاف ٿيو وڃي. علي پهوڙ سان گڏ Ali Jafri Solangi, H R J D news, Hyderabad.